سحر وتهريج ودوما تسلينا، طوبي كتكوت وكوكو والكل يرافقنا. تعالوا هلموا إلينا انضموا عمو ياسين الغاز والشاطر يعطينا الحل، حكاية فيها عبرة حكمة مثل معلومة وبها يا نور العقل. عمو ياسين تعالوا هلموا إلينا انضموا مع عمو ياسين. مساء الخير يا أطفال، وش راكم؟ راكم منورين بهذه الرسومات وهذا اللباس الجميل وكامل. مرحبا بكم انتم كذلك يا اطفال اللي راكم تشوفوا فينا وحبيتوا تحضروا في حصة مع عمو يزيد. ما عليكم الا توجهوا الانترنت عبر موقعنا عمويزيد.com للتسجيل بالطريقة التالية. اذا حبيت تشارك وتحضر معنا سهل، ما عليك الا تروح الانترنت تكتب عمويزيد.com، تضغط على زرار شارك في حصتنا، تملأ الاستمارة، ما تنساش رقمك الهاتفي وبريدك الالكتروني. مرحبا بك. يا أطفال لما تسجلوا في حصة مع عمو يزيد شوية تاع الصبر، لأن التسجيلات كثيرة وعمو يزيد حب يستضيفكم كامل، ولكن شوية صبر وراح نتصلوا بكم وتجوا تفرحوا معنا. يا أطفال كما عودناكم كاين أيام عالمية ودولية اللي نتوقفوا عندها اللي تهمنا. عبالكم يوم 6 ماي يصادف اليوم العالمي للتلوين. تحبوا الألوان؟ تحبوا الألوان؟ كاين أصدقائنا راهم يرسموا كامل. شكون يقدر يقول لي لون من الألوان؟ ما هو لون الغراب؟ أبيض. لون الغراب؟ أسود. أسود. شكون يقول لي؟ التراب. التراب، لون التراب. بني. بني، برافو برافو برافو. على بالكم عمو يزيد دالكم مفاجأة راح تسمعوها من بعد عن الألوان. وكذلك في هذه الفترة كاين يوم مهم هو اليوم العالمي للمتاحف. عبالكم يا أطفال بلي المتحف مهم في حياتنا. تحبوا تروحوا المتاحف؟ زرتوا المتاحف؟ ها؟ جميل جميل أن الإنسان يزور المتاحف لأنه فيهم أشياء جميلة. كبداية كل حصة راح نطرح عليكم لغز. تحبوا الألغاز؟ لغز اليوم يقول: أكون دائما مختبئا لكنني دائما مبتل، من أنا؟ أعيد اللغز: دائما مختبئ ولكني دائما مبتل. إذا فكروا لغاية نهاية الحصة أنتم والأصدقاء اللي راهم يشاهدوا فينا عبر شاشة التلفزيون بإمكانهم الإجابة عن اللغز عبر موقعنا الإنترنت عمويزيد.com بهذه الطريقة. والشاطر يعطينا الحل. أنت كذلك جاوب واربح عن طريق الإنترنت مع آجل. اكتب عمويزيد.com، اضغط على الزرار جاوب على اللغز، املأ الاستمارة، ما تنساش رقمك الهاتفي، بريدك الإلكتروني والجواب على اللغز. رايح تربح هدية قيمة مهداة من طرف شركة آجل، 15 سنة في خدمتكم. اسم الطفل الفائز في الحصة الماضية يظهر أسفل الشاشة. مبروك عليك الهدية. إذا فكروا في الجواب عن اللغز: دائما مختبئ ولكنني دائما مبتل. إذا رايحين احنا كلفنا نور الهدى باش تدير لنا بحث عن المرحوم، عن شخصية مرموقة في ثورة التحرير وهو أحمد بن بلة. تفضلي نور الهدى. مساء الخير يا أطفال. اليوم جيت نحكي لكم على الرئيس السابق أحمد بن بلة. ولد أحمد بن بلة في مغنية في غرب الجزائر في 25 من ديسمبر 1916 من عائلة مزارعين. بعد مشاركته في الحرب العالمية الثانية بدأ يضيق بالحكم الاستعماري لبلاده والتمرد عليه. في أبريل 1949 نظم غارة على مركز البريد الرئيسي في وهران لتمويل أنشطته الثورية، ما رفع أسهمه بين الشعب الجزائري. اعتقل في عام 1950 وسجن بالقرب من البليدة، لكنه تمكن من الهرب بعد سنتين إلى القاهرة، وبدأ في التخطيط لثورة نوفمبر 1954. ومن أهم المحطات في تاريخ كفاحه حين اختطفت الطائرة المغربية التي كانت تقله من الرباط إلى تونس في 22 أكتوبر 1956 مع 4 مرافقين آخرين، وهبطت في مطار الجزائر العاصمة، وقبض عليه مباشرة وأودع في السجن حتى انتهاء مفاوضات إيفيان بعد نحو 7 سنوات. تولى قيادة البلاد بعد الاستقلال عام 1962 وحتى عام 1965. وترأس بن بلة منذ عام 2009 ما يسمى بمجلس الحكماء الذي يقدم استشارات لمجلس السلم والأمن التابع للاتحاد الإفريقي بشأن منع النزاعات وحلها. وكان يحظى بجاذبية كبيرة ويعد أحد رموز القومية العربية وحركة مناهضة الاستعمار العالمية. توفي أحمد بن بلة في يوم 11 أبريل 2012 في الجزائر عن 96 عام في منزل أسرته بمدينة الجزائر. وقد أعلنت الحكومة الجزائرية الحداد في البلاد لمدة 8 أيام بسبب وفاته. دفن بمربع الشهداء بمقبرة العالية بالجزائر العاصمة، رحمه الله. شكرا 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 نور الهدى، شكرا شكرا. يا أطفال، مقبلة تكلمنا عن الألوان، اليوم العالمي للتلوين. واش رأيكم؟ المفاجأة اللي درتها لكم مقبلة، اللي قلت لكم عليها مقبلة، هي أغنية نقول فيها الدنيا ألوان. يلا كامل تغنوا معايا الدنيا ألوان. الدنيا ألوان، والألوان هي النور في كل مكان، تبعث البهجة والسرور. الدنيا ألوان، والألوان هي النور في كل مكان، تبعث البهجة والسرور. أبيض كلون القمر، أخضر كأوراق الشجر، أصفر كلون الموز، أحمر كلون الكرز، أبيض كلون القمر، أخضر كأوراق الشجر، أصفر كلون الموز، أحمر كلون الكرز. الدنيا ألوان، والألوان هي النور في كل مكان، تبعث البهجة والسرور. أسود كلون الغراب، بني كلون التراب، شفاف كالماء، أزرق كلون السماء، أسود كلون الغراب، بني كلون التراب، شفاف كالماء، أزرق كلون السماء. الدنيا ألوان، والألوان هي النور في كل مكان، تبعث البهجة والسرور. برتقالي كالبرتقال، بنفسجي كالباذنجان، وردي كلون الزهر، رمادي كلون الفأر، برتقالي كالبرتقال، بنفسجي كالباذنجان، وردي كلون الزهر، رمادي كلون الفأر. الدنيا ألوان، والألوان هي النور في كل مكان، تبعث البهجة والسرور. تعالوا هلموا إلينا انضموا. تعالوا هلموا إلينا انضموا عمو يزيد، عمو يزيد. عمو يزيد. تعالوا هلموا إلينا انضموا عمو يزيد، عمو يزيد. عمو يزيد. تعالوا هلموا إلينا انضموا عمو يزيد، عمو يزيد. عمو يزيد. تعالوا هلموا إلينا انضموا عمو يزيد، عمو يزيد. عمو يزيد. تعالوا هلموا إلينا انضموا عمو يزيد، عمو يزيد. عمو يزيد. تعالوا هلموا إلينا انضموا عمو يزيد، عمو يزيد. عمو يزيد. تعالوا هلموا إلينا انضموا عمو يزيد، عمو يزيد. عمو يزيد. يا أطفال أنا نشوف. تعالي بنتي، تعالي بنتي، تعالي تعالي، روحي تعالي. واسمك بنتي؟ فدوى. فدوى، وين تسكني فدوى؟ في مدينة شرشال. مدينة شرشال. وشو في يدك فدوى؟ هدية. هدية لمن؟ يا عمو يزيد. لعمو يزيد. على بالك عمو يزيد يحب الهدايا، على بالك. فتحوها، جابوا لي هدية. تحبوا الهدايا؟ أنا تاني نحب الهدايا. عمو يزيد كذلك يحب الهدايا جدا جدا. واش من سنة تقراي فدوى؟ سنة ثانية. سنة ثانية، تقراي مليح؟ شاطرة، على بها والديك جابوك حتى لهنا إذا هذا souvenir de شرشل pour عمو يزيد. شكرا شكرا فدوى بنتي، شكرا شكرا. راح نعتني به ونعلقوه في دارنا ونحتفظ به. يا اخي بنتي ديري bisou. Bravo بنتي، شكرا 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 شكرا. احنا نعطوه البوبي، نعطوه البوبي يحتفظ لنا به في المنزل. Voilà، يلا بوبي، برافو. والآن كالمعتاد عمو يزيد راح يحكي لكم حكاية، هذه الحكاية تاع الثعلب والماكر والغراب. يلا كامل معايا يا أطفال. كما وعدتكم عمو يزيد راح يحكي لكم، عمو يزيد راح يحكي لكم حكاية الغراب والثعلب والماكر. واحد النهار في الغابة كان يمشي الثعلب، هذاك الثعلب كان يمشي في الغابة هكذا وجوعان، يحوس على كش حاجة ياكلها. ومن بعد فجأة شاف في الشجرة الفوق، شاف غراب. هذاك الغراب كانت عنده قطعة جبن، قطعة تاع الفرماج كانت في فمه هكذا. شافها الثعلب قال كيفاش ندير انايا؟ الحق تحت الشجرة هكذا، قال ما نقدرش انا نطلع فوق الشجرة هذه نتسلقها وكامل. قاعد يشوف يا ربي يا ربي كيفاش ندير كيفاش، قاعد يحوس على فكرة خبيثة باش ينحي للغراب هذه قطعة الجبن. واش يدير؟ الحق عند الغراب، قالوا انت ما تعرفش تغني. قال له قال له وري لي تشوف اذا تعرف تغني. الغراب فتح فمه هكذا باش يوري له بيعرف يغني، طاحت له هذيك القطعة تاع الجبن، طاحت له في الارض، خداها واخذها الثعلب وهرب بها راح. عمو يزيد، عمو يزيد، نستخلص من الحكاية انه الحرص واخذ الاحتياط واجب. برافو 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 بوبي، يجيب لنا حكم جميلة دائما. إذن يا أطفال الحرص واجب. شفتوا الغراب كي الثعلب قال له افتح فمك نشوف كذا تعرف تغني، هو قرا لمان وفتح فمه ما قراش الحرص. إذن لازم الحرص واجب في الحياة يا أخي يا أطفال. يلا معايا يا أطفال، درك لحقنا للركن اللي نحب نسمع الحكايات تاعكم. شكون عنده نكتة جميلة يجي يحكيها لنا؟ تعال تعال تعال. واسمك؟ محمد. وين تسكن محمد؟ برج كيفان. برج الكيفان. احكي لنا النكتة تاعك محمد. قال لك واحد النهار، قال لك واحد الراجل راح للطبيب، بعد قال له الطبيب هاك شرب 3 مغارف تاع الدواء، بعد قال له يا دكتور انا ما عنديش 3 مغارف، عندي مغرفة. برافو. شكون؟ تعالي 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 بنتي، روحي تعالي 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 بنتي. واسمك؟ شيماء. وين تسكني شيماء؟ في دراريا. في دراريا. احكي لنا النكتة تاعك بنتي. كاين واحد النهار كاين واحد اسمه قرنط، واحد اسمه عقلي، واحد اسمه واش دخلك. واش دخلك، واش دخلك راح يقرا، وعقلي راح يشري قرنطيطه، ومن بعد هذيك اللي راح يقرا قالت له شي غا اسمك، قالها واش دخلك، زاد قالت له اسمك، قال لها واش دخلك، قالت له نديك عند المدير، قالها بعد كي راح عند المدير قال له المدير واسمك، قال له واش دخلك، قال له انا عقلك، قال له حشي قرنطيطه. برافو. تعالي بنتي تعالي تعالي، اقعدي اقعدي. واسمك بنتي؟ شيرين. وين تسكني؟ برج الكيفان. برج الكيفان. احكي لنا النكتة تاعك. قال لك واحد النهار ارنب وسلحفاه، الارنب مرض، ومن بعد كي مرض بعد السلحفاة تجيب له دواء، جاز ساعة، زوج سوايع، 3 سوايع، زاد جاز نهار، مازال ما جاتش السلحفاة، تقلق عليها راح يشوفها، ومن بعد لقاها ماشي بعيدة على الدار، ومن بعد هذيك قالت لها مازال ما وصلتيش، قالت له اسكت اسكت sinon دوك ما نروحش. واش قالت له؟ اسكت اسكت sinon ما نروحش. برافو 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 يا اطفال. لحقنا دورك الركن الجواب عن اللغز. أكون دائما مختبئا لكنني دائما مبتل. اللسان. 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 السمك. استيسال. اللسان. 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 عرفتوه كامل؟ تعال تعال تعال. إذن يا أطفال، إحنا الأطفال الشاطرين قلنا واسمك وليدي؟ محمد. محمد، وين تسكن محمد؟ برج الكيفان. في برج الكيفان. إذن عمو يزيد يهدي لك هذا الكأس، هذا الشوب باش تشرب فيه الحليب والماء والعصير، وكذلك سيدي أغاني عمو يزيد من حق الطفولة، إن شاء الله يفيدوك وتستفاد بهم. بصحة عليك ولدي. العفو العفو العفو. لحقنا درك الركن عيد الميلاد. عندنا اليوم عيد ميلاد نور الهدى. تعالي بنتي، ارواحي تعالي. إذن نور الهدى عيد ميلادها، احنا راح نغنوا لها عيد ميلادك أحلى عيد، وأصدقائنا يروحوا يجيبوا لنا الكاتو وحنا نغنوا لها. يلا عيد ميلادك. عيد ميلادك أحلى عيد، ربي كتب لك عمر جديد، الله يبارك فيك ويزيد، ونقول لك عيد ميلاد سعيد. الله يبارك فيك ويزيد، ونقول لك عيد ميلاد سعيد. من قلبي لك نتمنى صحة وسعادة وهنا، إن شاء الله يا ربي 100 سنة وتعيش أيامها أفراح. إن شاء الله يا ربي 100 سنة وتعيش أيامها أفراح. يا بنين ويا بنات يلا نطير بالونات، نزهى الأمراح نغني نفرح ونعيشوا أحلى الأوقات. نزهى الأمراح نغني نفرح ونعيشوا أحلى الأوقات. هذه الحلوى لك جبناها وشموعك فيها زرعناها، باسمك انت زيناها ليلة حلوة يا محلاها. باسمك انت زيناها ليلة حلوة يا محلاها. بابا وماما يدعوا له واصحابه يباركوا له، وجمل هدايا يهدولو، هيا نصفق ونغنيلو. وجمل هدايا يهدولو، هيا نصفق ونغنيلو. سنة حلوة يا جميل، سنة حلوة يا جميل، سنة حلوة، سنة حلوة، سنة حلوة يا جميل. برافو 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 برافو. إذا نور الهدى نشعلوا لك شمعة ونديروا معاها العد التنازلي. إذا نحسبوا معايا 10 9 7 6 5 4 3 2 1. برافو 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 برافو. نور الهدى عمو يزيد يهديكم شهادة مشاركة في إنجاح تصوير حصة مع عمو يزيد في هذا الظرف الجميل. انتوما هاكي بنتي، وانتوما كامل تسيبوا الشهادة تاعكم تنتظر فيكم كي تخرجوا. وبما أنك راسلتينا ب5 قسيمات لعلب حليب رامي واخترناك باش اليوم تجي تحتفلي بعيد ميلادك، رامي ممول الحصة يهديك هذه الهدية اللي هي une tablette، ان شاء الله تستفادي بها. وانتم كذلك يا اطفال اذا حبيتوا تحتفلوا بعيد ميلادكم مع عمو يزيد ما عليكم الا تجمعوا 5 قسيمات من علب حليب رامي تبعتوهم على العنوان التالي: صندوق بريد 42 ألف، سطاوالي، الجزائر العاصمة. على هذه الأنغام ما بقى لي إلا نقول لكم بقاو على خير، استنونا في الأسبوع المقبل نهار 3 على 5 تاع العشية على قناتكم الشروق تي في. نحبكم يا أطفال. الأيادي في ارتفاع إلى اللقاء، لا تحزنوا حان الوداع يا أصدقاء، كل الأيادي في ارتفاع إلى اللقاء، لا ننساكم لا تنسونا، أحببناكم أحببتونا، سنعود فانتظرونا في موعد جديد مع عمو يزيد. لا ننساكم لا تنسونا، أحببناكم أحببتونا، سنعود فانتظرونا في موعد جديد.